سبق پنجون، اسان جو وطن، اسان جو وطن پاڪستان آهي. پاڪستان قائداعظم محمد علي جناح رحمة الله عليه ٺاهيو. اسان جي ملڪ ۾ وڏا وڏا جبل، ٻيلا ۽ ميدان آهن. ان ۾ سمنڊ، درياء ۽ ڍنڍون به آهن. سنڌو درياء پاڪستان جو وڏي ۾ وڏو درياء آهي. هتي جي زمين ڏاڍي ڀلي آهي. ان ۾ اناج، ڀاڄيون ۽ ميوا ٿيندا آهن. پاڪستان ۾ کنڊ، ڪپڙي، لوهه، دوائن ۽ ٻين شين جا ڪارخانا آهن. اسان جي ملڪ جو هڪ قومي جهنڊو آهي. ان جو رنگ سائو ۽ اڇو آهي. جهنڊي جي وچ ۾ چنڊ ۽ تارو آهي. اسين ان جي عزت ڪريون ٿا. پاڪستان ۾ سنڌي، پنجابي، بلوچ ۽ پٺاڻ رهن ٿا. اسين سڀ پاڪستاني پاڻ ۾ ڀائرن وانگر گڏجي رهندا آهيون. اسان کي پنهنجي وطن سان پيار آهي. الله سائين اسان جي وطن کي سدائين آباد رکي. آمين.